الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ مرچی انشاءاللہ مئے درس الاصول الثلاثہ ءِ درس چند شروع ایں کہ المرتبة الثالثة، سیمی دین ءِ سیمی مرتبہ و درجہ۔ دین اسلام ءِ اور ایمان ءِ اے درجہ اتاں۔ دین مردم کہ زیرت، درجہ بندی، چم واسطہ دین اور ایمان زیادہ بی کم بیت۔ ہمینچو آ درجہ وتی داں پورا عمل کاں اللہ دین ءَ، ہمے ڈولا آئی ایمان زیادہ بیت۔ اگر آئی توکا کمی ہستیں، کمزوری ہستیں، آئی ایمان کم بیت۔ و ہمے بنیاد ءَ پدا انسان ءَ قیامت روچا حساب ہم بیت۔ تو مرچی ما دین درجہ ءِ بستریں درجہ، ایمان ءِ، اولاً اسلام ءِ، پدا ایمان ءِ اور پدا احسان ءِ۔ تو اسلام، ایمان وقتے کہ انچو پیسرا من گوشتا، اے درو ادا اے حدیث ءَ یک جاگہ اتکگاں۔ تو وقتے کہ یک جاگہ اتکگاں، اشانی کمو کمو فرق ہستیں۔ بلے ہر یکے اگاں جدا بیتیں، مثلاً ایمان جدا، ایھا المؤمنون اللہ تعالی بگوشیت، یا المسلمون بگوشیت، المحسنون بگوشیت، جدا جدا بیاینتیں، گڑا اے مومنون، ایمان درستیں سئیں دین اسلام ءِ سئیں درجہ گون انگو۔ درستاں یعنی اشتوکا شامل ایں۔ اور ہمے پیما اگر مسلمون اللہ تعالی گوشیت ایوکا، گڑا آئی واسطہ اشی کہ اے درست گون انگو، درستیں درجہ۔ اور اگر اللہ تعالی گوشی محسن اور احسان، ادا ہوں درستیں درجہ گون انگو، اگر جدا جدا ذکر ببا۔ بلے وقتی کہ یک جاگہ ذکر ببا، گڑا آئی کم و کم فرق ہستیں۔ تو ادا سئیں یک جاگہ ذکراں، چم واسطہ ادا اسلام چہ مراد، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم مثال داتا، اسلام چہ مراد آ ظاہری عمل، اسلام دین ءِ ظاہری عمل۔ اور ایمان چہ مراد اے حدیث تا، یعنی انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم آئیں پدا وت گوشتا، آ باطنی عمل، باطنی دل ءِ ایمان آئی ءَ گوشنت۔ تو دل ءِ عمل، اے کہ ہستیں ایمان ءَ گوشگ بنت۔ باقی احسان، احسان ہمشیں کہ تو اے عمل ءَ ایمان و اسلام تئی شر پکا بیت و شر آئی ادا بکن۔ ایشی ءَ گوشن احسان۔ تو احسان ہنچو کہ ادا مؤلف گوشی رکن واحد، احسان یک رکنے، ایمان شش رکن، اسلام پنچ رکن اور احسان یک رکن۔ آ ہمشی کہ ان تعبد الله كأنك تراه، فإن لم تكن تراه فإنه يراك۔ کہ تو اللہ عبادت انچو بکن، انچو کہ بزاں تو اللہ گندگائے جل جلالہ۔ یعنی ہمے ڈولا ای وتی عمل ءَ ہمے ڈولا خاص پہ اللہ واسطہ بکن و شر بکن۔ انچو کہ بزاں تو اللہ گندگائے اور اللہ دیما اوشتاتگے۔ اگاں تو اللہ نہ گندے، گڑا اللہ ترا گندگائیں۔ اے دومی کمتریں درجہ ایں۔ یعنی تو بزانی چیزا یقین بہ بی، باور بہ بی، اور ہنچو وتی ایمان ءَ بکن، ہنچو وتی اسلام ءَ بکن، اور ہنچو احسان بکن، یعنی ظاہری و باطنی عملاں شر کنگ اور پکا کنگ و اللہ واسطہ کنگ و واجہ رسول شریعت مطابق کنگ، ایشی گوشاں احسان، ایشی گوشاں احسان۔ اور ہمے ذہنا بہ بی، ہمے تئی حاضر بہ بی دماغا، وقتی کہ تو عبادت کنے، یعنی پہ اللہ واسطہ کنگے اور اللہ ترا گندگائیں۔ اور اللہ ترا گند، تو اللہ نہ گندے، بلے اللہ تعالی جل جلالہ ترا گندیت۔ اشی دلیل چیا؟ اشی دلیل قرآن مجید ءِ آیات امام صاحب ذکر کو، ان الله مع الذين اتقوا والذين هم محسنون۔ اللہ جل جلالہ ہمان وہ مائیں کہ اتقوا والذين هم محسنون، کہ آ ترسنت، اللہ تقوی استیں، اللہ ترس استیں۔ اللہ ترس وقتی کہ بی، یعنی شچ مراد یعنی ہما عمل کنا ظاہری، اور والذین هم محسنون، ظاہری و باطنی عمل، والذین هم محسنون، اور ہما کہ آ احسان کنن، یعنی احسان چہ مراد یعنی وتی عملان شر و پکا کنن، اور احسان چہ مراد یعنی مخلوق سرا ہم احسان۔ تو ادا اللہ جل جلالہ، پاکیں پروردگار، ادا احسان ذکر کنگا۔ اور پدا آ کہ احسان درجہ رسیت اور عمل کن، اللہ تعالی گوما ایں۔ ان اللہ مع الذین اتقوا والذین هم محسنون۔ اللہ اشن گوما ایں۔ اللہ تعالی وقتی کہ بندہ گوما ببیت، اللہ یہ مدد، چونائی اللہ تعالی ہر کسی گوما گون ایں، یعنی اللہ علم، اللہ زانت، ہر کسی گوما اللہ تعالی سرپدیں، ہر کسی حال سرپدیں۔ حتی کہ کفار ان گوما گون انگو، معنی شے کہ آ رزق دیگا ایں، آ سنبھالتگ انت اور درستیں چیز دنیا توکا ہم دیگا ایں، یہ ہم گون ایں، بلے ادا تقوادار و محسن مردم چطور گون ایں؟ یعنی اللہ مدد گون ایں، اللہ رحمت گون ایں، اللہ توفیق آہاں رسیت، نیکی ءِ، شری ءِ، اللہ ءِ مدد، یعنی ہر وقت ءَ گوما گون انگو، ہر وقتا اللہ فریاد کن، دعا، عبادت اللہ قبول کن، ہمے ڈولا۔ و دیما اللہ تعالی گوشی، وقوله تعالى وتوكل على العزيز الرحيم الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين إنه هو السميع العليم۔ ادا ہم اللہ تعالی احسان بیان کا، احسان۔ اچطور؟ توکل علی العزیز الرحیم۔ توکل بکن ہما اللہ کہ عزیز و رحیم ایں۔ عزیز ایں، یعنی طاقتور ایں اللہ جل جلالہ۔ کس ءَ عاجز کت نہ کن۔ رحمان ایں، رحیم ایں، رحم کنوک ایں۔ الذي يراك حين تقوم، ہما کہ ترا گندگا ایں، تو وقتی کہ اوشتے اللہ عبادتا، وتقلبك في الساجدين، سجدہا بے، سجدہ کنے اللہ تعالی اور اللہ اوشتے نفلی عبادت کنے، یا کہ کجا عبادت تو کنے، فرائضاں، نوافلاں، ہر چی کہ تو کنے، اللہ جل جلالہ ترا گندگا ایں۔ یعنی ای ایمان بہ بی، ہر عبادت پیسر مردم وقتی کہ چست بی عبادت کن، روچگ داریت اور نماز کنت، ء چست بیت، ء تی ارادہ بچاریت اور بزانت چیزا کہ اللہ جل جلالہ گندگا ایں، خاص پہ اللہ واسطہ بکن۔ إنه هو السميع العليم، بے شک اللہ جل جلالہ سمیع ایں، ہمے گپاں اشکنت، اور علیم ایں، مئے حالا زانت، مئے حالاں زانت، دلانی حالاں زانت، درستاں زانت۔ دیما اللہ تعالی گوشی، وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا۔ ادا ہم اللہ تعالی ہمے چیزا بیان کنگا ایں۔ شما ہر حالتا بے، قرآن تلاوت کنے، دگہ عملی کنے، اللہ تعالی شما شرا گندگا ایں، شرا گندگا ایں وقت شما یہ کنے۔ و نبی صلی اللہ علیہ وسلم ادا یہ حدیث بیان کو، اسلام رکن بیان کتا۔ اولا گوشتے کہ نبی صلی اللہ علیہ وسلم، ان تشهد ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ وتقیم الصلاة وتؤتی الزکاة وتصوم رمضان وتحج البیت ان استطعت الیہ سبیلا۔ یہ اسلام ایں۔ اے اسلام ایں۔ اسلام چیا گوشاں؟ اسلام اش ایں لا الہ الا اللہ، توحید شہادت، اللہ وحدانیت شہادت اور شرک یلہ کنگ، شرک نہ کنگ، لا الہ الا اللہ، ایوک اللہ عبادت کنگ، دگہ کس عبادت اللہ گوما نہ کنگ، ان محمد رسول اللہ، دل صدق، اے گواہی دیگ اور منگ و یقین باور کنگ کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول ایں۔ اے تی کلمہ ایں۔ دومی تقیم الصلاة و تؤتی الزکاة، نماز وانگ، زکات دیگ، تصوم رمضان، رمضان روچگانی دارگ کہ فرضاں، فرضانی یقین باور کنگ، تحج البیت، حج بیت اللہ فرضیت منگ اور آئیا، یعنی اگر گنجائش ہستیں، حج کنگ۔ اے پنچ رکن، اے شوش اسلام، اے ظاہری عمل اندرو، ادرو ظاہری عمل۔ دیما جبریل ءَ گوشت علیہ الصلوۃ والسلام ءَ گوشت کہ تو راست گوشے پیغمبر، یعنی وت پیغمبر جست کو اسلام چیا گوشاں؟ واجہ جواب دا اے ڈولا گوشت تو راست گوشے۔ تو صحابہ گوشت کہ ما تعجب کو کہ جبریل امین وت جست کن اور پدا وت گوشی کہ تو راست گوشے۔ پدا ایمان بارے جست کو، ایمان ہم اللہ تعالی دا، نبی صلی اللہ علیہ وسلم گوشت، وان تؤمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر وتؤمن بالقدر خیرہ وشرہ۔ ایمان آرگ، یقین باور کنگ اللہ جل جلالہ سرا، اللہ ذات سرا، اللہ صفتانی سرا، اللہ علم سرا، اللہ قدرتانی سرا، اللہ جل جلالہ ہر چیزی گوشتا، اے حکمانی سرا ایمان آرگ، ایمان اللہ سرا، ملائکت اور ملائکتانی بارہ یقین باور کنگ ہستاں، اللہ مخلوق نور اچ پیدا بیتگاں، کتبہ و رسلہ، اللہ کتابانی سرا، اللہ رسولان، ہرچی کہ کتاب گوستگاں، ہرچی کہ آخری کتاب آ قرآن ایں، درستانی سرا ایمان آرگ کہ حق بیتگاں، اللہ نیمگا چ اتکاں، وحی بیتگاں، پیغمبرانی سرا اتکاں، ہدایت رشد پر بیتگاں، درو ہدایت کتاب بیتگاں، درو برحقیں کتاب بیتگاں، و رسل، اور ہمیں پیم رسولانی سرا ایمان آرگ، درست رسولانی سرا ہرچی کہ نام و زانے یا نزانے، مارا گوشتگاں نگوشتگاں، درستانی سرا اجمالی طور ایمان آرگ کہ اللہ برحقیں رسول بیتگاں، اور آنی اتباع واجب بیتگ، اور آخری رسول محمد صلی اللہ علیہ وسلم، اور آئی تصدیق کنگ، آئی باور کنگ، اور ہمیں پیما آئی سرا ایمان آرگ، اور اے سمجھگ کہ اللہ رسول ایں، اے زانگ، اے سرپد بیا، یقین کنگ کہ اللہ آخری رسول ایں، اللہ بندہ ایں، اور آئی آخری کتاب آورتگ، اور باقی کتاب درو آ شریعت منسوخ کتگن، اور ہمیں اتباع رسول صلی اللہ علیہ وسلم ایوکا واجب ایں۔ اے چیزا زانگ، اے چیزا باور کنگ، تصدیق کنگ، والیوم الآخر، آخرت سرا، آخرت ہستیں، انسان زندگ بی، حساب کتاب بیت، نامہ اعمال بیت، جنتیں، دوزہیں، اے درست اشان سرا ایمان آرگ، یقین باور کنگ، دلا چہ، دل صدق، تؤمن بالقدر خیرہ و شرہ، تقدیر سرا ایمان آرگ، تقدیر اللہ علما گوشاں، اللہ قدرتا گوشاں، اللہ قدرت ہستیں، اللہ علم ہستیں، اللہ جل جلالہ درست نبشتہ کتگاں، درو ہستاں۔ اے پیسرا چہ پیدا بیگا چہ پیسر، مخلوق اڈ کنگا چہ پیسر، زمین و آسمان پیدا کنگا چہ پیسر، اڈ کنگا چہ پیسر، اے درو اللہ جل جلالہ کتگاں، اے ایمان آرگ لوٹی۔ تو اے ایشانی تعلق، اے عمل درو دل عمل۔ دلا، دل صدق، باور کنگ، زانگ، یقین کنگ، قبول کنگ، اے درو اش توکا گون انگو۔ تو اگاں دل توکا ایمان نیستیں اور ظاہرا اسلام ہستیں، آ مومن نہیں۔ اور ظاہرا اسلام زیری اشکا اور ایمان نہیں، آ مومن نہیں۔ اگر اشکا ایمان زیری تو اسلام انکار کا، آ مومن نہیں۔ درست اے منگی اے بنیاد اسلام دین درست ہیں۔ اور سیمی نبی صلی اللہ علیہ وسلم گوشن، تعبد اللہ کأنک تراہ، ہمیں حدیث ہے کہ تو اللہ عبادت بکا، اللہ تعالی، تو اللہ گندگائے، یعنی شوشن احسان، احسان یعنی ہمشہ عبادت اور ایمان تئی ہنچو بیت کہ بزاں تو اللہ گندگائے، یا اللہ جل جلالہ ترا گندگائے۔ تو ہمیں ڈولا ایمان تئی پکا بی، ہمیں ڈولا اسلام تئی پکا بی، ہمیں ڈولا عملاں بکا۔ اے چیز قیامت بارہ جبریل امین پد جست کو آخر سوالا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشت کہ آئیا من گیشتر نزاناں، تو منا جست کتا، من نزاناں گیشتر چہ ترا۔ اور پرچی کہ قیامت نزان مردم کدی کہ وقتی پیغمبر صلی اللہ علیہ وسلم نزانتے، دی کس نزانتے پکا کدی کہ تے۔ ای علامت نشانی نبی صلی اللہ علیہ وسلم بعض حدیث بیان کتگاں، نزدیکی نشانی کہ نزدیک بیتے ہیں، آئی اچ پیسر اے چیز، اے چیز کائن تے۔ تو آن تو کو یک چیزی ہمیں بیان کو، فاخبرنی عن اماراتها، پدا جبریل امین جست کو کہ تو شریں من آئیے نشانی ہم گوش۔ نشانی ہمشن کہ ان تلد الامة ربتها وان ترى الحفاة العراة العالة رعاء الشاء يتطاولون في البنيان۔ ادا دو چیز بیان بیت۔ یکی ہمشہ کہ ان تلد الامة ربتها، کہ مولد او وتی واجہ واہند آئیا چلگ بی، پر آئیا چلگ بی۔ معنی اشن کہ ادا یعنی مولد سک باز بی، مولد سک باز بیت۔ و یک علامتے کہ استیں، نبی صلی اللہ علیہ وسلم گوشت۔ اور بیتگ ای دور گوستگ شتگ، اور بیتگ مولد باز بیتگ، اسلام دین شنگ بیتگ۔ اور کفار دستا کپتگاں، قیدی بیتگاں، مولد بیتگاں، غلام بیتگاں۔ و ای چیز بیتگاں و دیما بنتے۔ و ان ترى الحفاة العراة العالة، کہ تو دومی یک نشانی ہمشیں کہ تو شپاد پاد مردماں، غریب و مسکیناں، انچیناں کہ درتہ پچاں، چمپل شپادا نیستیں، شپانکاں، يتطاولون في البنيان، آ انچو آہاں مالدار بنت، دنیا رسید کہ آ بلڈنگ و ماڑیانی اڑ کنگا یکے دومیا، ہر یکے مقابلہ کنت و شما منی شرتریں۔ اور ہنی ما بچارے ہما دورے، شما نہ اینیں کہ ترقی و اے چیزے، اے بدیں حبراں، اے بدیں حبر نہ، بلے شریعت مطابق ابا، ترقی دنیا مسلمانانی اور آہانی احوال شر ببنت اور آہانی ملک ترقی بکننت تاکہ آ کفار آہاں آنی سرا غالب مباں۔ پرچی کہ وقتی کہ اقتصاد کپیت یک ملکے، دومی ملکا وقتی پنڈگ سرا بی، کفاراں چہ دلمانگ بی، گڑا آئی سرا ہرچی کت کناں۔ بلے وقتی اقتصاد شر بیت مسلمانانی، تو کفار آہانی محتاج باں، کفار آہانی محتاج باں، انچو پیسرا محتاج بیتگاں۔ آہاں علم، آہاں چیز درست مسلمان سکتگاں۔ ہمیں ڈولا یعنی اے علامت، ایشی معنی نہیں کہ اے چیز مذمت ہے۔ ہاں، اگر دین یلہ کنگ بیت اور ایوک دنیا زیرگ بیت، دین کفر کنگ بیت، اللہ گوما اے جائز نہ۔ دیما وقتی جبریل امین شوت، یعنی مردم شکل اتکگا مردم، وقتی جبریل امین شوت، پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت، اے عمر، تو زانے کہ اے کئے بیتا؟ اے کئے بیتا مارا؟ اے مردم ہم رنگ یا صحابہ گوشت، ما پجا نیاو، مدینہ مردمے ہوں نہ، سفرا چہ ہو، مردم زان کہ سفر، مسافر مردم چلا مین بی گدے میلا بنت، تو اے آڈولا ہوں نہ، اے صحابہ حیران بیتا۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ اے جبریل بیتا، اتکا شمے دین شما سکارینت، شمے دین سکارینگ واسطہ جبریل اللہ را آیات۔ تو ادا معنی اے حدیث ایشن کہ اے حدیث سکے مہم حدیثے، چم واسطہ ایشن ام الاحادیث، یعنی احادیثان مات، یعنی دین درستیں بنیاد دین اسلام ہمدا اے حدیث توکا بیان بیتا۔ اور پدا خاص ایشی سکارینگ واسطہ جبریل امین اتک مردم شکلا۔ تو معنی بیش اے اہمیت اے، اے بنیاد اں، ایشی ہر مسلمان سرا کم از کم اے چیزاں بزانت، اے چیزاں سرا ایمان بیاریت، اے بنیاد اں دین اسلام اے۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.